बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। तख्ती नंबर 8 यानी 8 मद्दो लीन। मद ये तख्ती हमने कल मशक की थी, आज हम लीन की मशक करेंगे। ता वाव ज़बर तौ, ता या ज़बर तै, तौ तै, सा वाव ज़बर थौ, सा या ज़बर थै, थौ थै, दाल वाव ज़बर दौ, दाल या ज़बर दै, दौ दै, ذال واو زبر ذو، ذال يا زبر ذي، ذو ذي، را واو زبر ضو، را يا زبر ري، رو ري، زا واو زبر زو، زا يا زبر زي، زو زي، سين واو زبر سو، سين يا زبر سي، سو سي، شين واو زبر شو، شين يا زبر شي، شو شي، صاد واو زبر صو، صاد يا زبر صي، صو صي، ضاد واو زبر ضو، ضاد يا زبر ضي، ضو ضي، طاء واو زبر طو، طاء يا زبر طي، طو طي، ضاء واو زبر ضو، ضاء يا زبر ضي، ضو ضي، لام واو زبر لو، لام يا زبر لي، لو لي، نون واو زبر نو، نون يا زبر ني، نو ني، همزة واو زبر أو، همزة يا زبر أي، أو أي، باء واو زبر بو، باء يا زبر بي، بو بي، جيم واو زبر جو، جيم يا زبر جي، جو جي، حاء واو زبر حو، حاء يا زبر حي، حو حي، خاء واو زبر خو، خاء يا زبر خي، خو خي، عين واو زبر عو، عين يا زبر عي، عو عي، غين واو زبر غو، غين يا زبر غي، غو غي، فاء واو زبر فو، فاء يا زبر في، فو في، قاف واو زبر قو، قاف يا زبر قي، قو قي، كاف واو زبر كو، كاف يا زبر كي، كو كي، ميم واو زبر مو، ميم يا زبر مي، مو مي، واو واو زبر واو، واو يا زبر وي، واو وي، ها واو زبر هو، ها يا زبر هي، هو هي، يا واو زبر يو، يا زبر يي، يو يي.